بسم الله السلام عليكم. ان شاء الله تكونوا كاع بخير. بسم الله. دونك غادي نكملوا في الكور تاعنا في الريفيزيون تاعنا في لي ريزومي. تبعوا مليح ان شاء الله يا ربي. تلقوا روحكم. دونك راني لخصت لكم دروك لو ترونسبور ممبرانير. داكور دونك درنا لا ممبران بلاسميك. دروك راني ندير لكم ترونسبور ممبرانير. الوغ راني نجتهد على جالكم دونك باش نعطيكم l'extrait اللي تحتاجوه. D'accord. Donc le transport membranaire c'est quoi? C'est الناقلية soi-disant à partir de la membrane من الغشاء تاعنا تاع الخلية bien sûr الغشاء الخلوي. Donc غادي نبدو بسم الله. Donc le transport membranaire ça veut dire غادي الغشاء تاعنا في الخلية هو المسؤول على التبادلات بين الوسط الداخلي للخلية والوسط الخارجي للخلية. Ça veut dire des éléments minéraux, l'eau, etc. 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 Ça veut dire les particules اللي يحتاجهم الخلية تحتاجهم تدخلهم ولا تخرجهم اللي يكون عندها ليكسي ولا. دونك غادي نشوفوا ان شاء الله يا ربي بالتفصيل. Alors عندنا دو تيب دو ترانسبور. عندنا لو ترانسبور باسيف وغادي نشوفوا من بعد لو ترانسبور اكتيف. دونك ان سي لو ترانسبور باسيف. باسيف شنو معناتها؟ باسيف معناتها ما يحتاجش الانرجي، ما يحتاجش طاقه. دونك غادي يكون حاجه اللي ما تحتاجش طاقه ça veut dire غادي يكون شوفوا هنايا avec le sens de gradient de concentration. D'accord. pardon هنايا سي راني كتبت لكم sans consommation d'énergie ما يحتاجش طاقه، وهنا راني كتبت لكم dans le sens de gradient de concentration. D'accord. Ça veut dire مع تدرج التركيز. ça veut dire par exemple la cellule هي عندنا برا راه كاين فائض في ان كومبوزون والداخل راه ناقص. دونك الترانسبور يندار فاسيلمون دونك من برا يدخل داخل ولا العكس. D'accord, mais ça veut dire ça nécessite ou là ça concerne juste les particules les plus petites hein, ou là les particules diluées ou là les liposolubles ça veut dire اللي محلوله اللي تنحل دونك اللي يقدروا يفوت في الغشاء عبر الغشاء لا دوبل كوش ليبيديك. دونك قلنا لو ترانسبور باسيف سي نيميرو 1. alors فيه زوج انواع. alors la diffusion simple et la diffusion facilitée. alors هذا الانتشار العادي d'accord ça veut dire simple عبر لا ممبران بلاسميك تاعنا لا بيكوش ليبيديك تفوت لنا لي موليكول اللي نحتاجوهم. دونك باغ اكزومبل هذا pardon راني كتبت لكم ام اكس ام انت ça veut dire milieu extérieur ولا extracellulaire le milieu intracellulaire. alors par exemple هيا راه عندكم لا ممبران بلاسميك تاعنا le milieu extérieur هادو لي بوين فيولي ça veut dire concentration en tel ou tel élément. donc le milieu intérieur ما راهش كاين هذاك ليليمون تحتاجه لا بلانت باردون تحتاجه لا سيلول. alors هنا في الدوزيام كا دونك غادي تصرى la diffusion simple automatiquement d'accord sans avoir dépense d'énergie. donc هنا شوفوا راه كاين فاتو دونك وين تيحبس المرور كيكون التعديل donc jusqu'à l'équilibre donc entre le milieu extérieur et le milieu intérieur de la cellule. d'accord ونسمو هذا le gradient de concentration ça veut dire تدرج التركيز. برا راه التركيز عالي والداخل قليل دونك يفوتوا دونك ça concerne les molécules les petites molécules ça veut dire اللي عندهم لا طاي صغيره اللي يقدروا يفوتوا sans dépense d'énergie. alors كاين ثاني في هذا لو كا هادو لي موليكول هنايا on va voir l'eau les molécules d'eau كيما قريتوه avant c'est l'osmose اللي قريتوه نتوما قلتوا الميز. دونك الميز كيفاش يصرى ça concerne l'eau ça veut dire هذا le milieu extérieur راه فيه الماء وما راهش concentré en tel ou tel élément هادو لي فيولي راني دايرتهم لكم التركيز راه ناقص برا نتاع ان élément باغ اكزومبل الملح راه ناقص برا والملح راه زايد. انا جي دي ça veut dire les sels par exemple NaCl ولا Na ولا دونك راه برا ناقص والداخل زايد. دونك شغادي يصرى غادي يدخل الماء بظاهرة الأسموز اللي هو الميز.
d'accord. Donc يدخل من الميليو اللي راه فيه الماء بزاف للميليو اللي راه فيه الماء قليل، ولا نقولوا الميليو اللي راه فيه لا كونسونطراسيون ناقصه تاع تال و تال اليمون، وهنايا راهي زايده دونك الماء يدخل. سي بون. دونك هذه سي لا ديفيزيون سامبل ولا en fait facilité pardon simple voilà. donc راهي عاديه دونك يفوت من اقل من اعلى تركيز لاقل تركيز. سي سامبل. alors deuxième cas عندكم راني درت لكم ما قدنيش البلاصه. alors deuxième cas 1 2 c'est la diffusion facilitée مسهله. باش تكون مسهله toujours هنا رانا نقولوا sans consommation d'énergie ou sans dépense d'énergie. alors la diffusion facilitée فيها زوج حالات. d'accord. عندك intervention des protéines. هذوك لي بروتيين ممبرانير اللي شفناهم في الكور تاع لا ممبران بلاسميك، هنايا غادي يدخلوا بيان سور بعض منها اللي تدخل في هذا الاساس. دونك عندنا زوج دو سوكا. عندنا 1 2 1 رقمتهم لكم باش تفهموا à travers des pores ioniques وعندنا la diffusion à travers des perméases. d'accord. donc pore ionique ça veut dire ثقوب ولا شريط تاع الشوارد. دونك شنو غادي يفوت منهم؟ غادي يفوت toujours هنا لو ميليو اكستراسيلولار ميليو انتراسيلولار. alors هاد لا بروتيين تاعنا راه عندها بور سوا ديزون ثقب ولا كانال دو فويت. دونك اللي غادي يسمح لي موليكول بيان سور toujours الرقاق دونك يخرجوا عبر هاد القناه اللي هنايا مثلناها بالكا بلس باغ اكزومبل بوتاسيوم. دونك يخرج toujours مع تدرج التركيز. صافي راه كونسونطري داخل يخرج لبرا. دونك هنايا شوفوا لو كانال لي فيرمي كيكون الاعتدال في التركيز يتبلع. سينو هنايا شوفوا لا كونسونطراسيون تاع لي زيون ايونيك دونك راهي برا plus concentré que à l'intérieur de la cellule. donc il va y avoir l'ouverture de canal donc permettant le transport vers le milieu le moins concentré. d'accord. donc هذا الكانال ما تستعملش l'énergie تساعد على صافي تعديل في التركيز بين برا وداخل الخليه. شو هنا كتبت لكم كانال ديبوندون دو فولتاج صافي دير على حسب التركيز. صافي شحال راهي لا شارج برا شحال راهي داخل دونك يتعدل ومن بعد تتبلع على لو كانال تاعنا يتبلع. d'accord. donc le deuxième point 1 2 2 toujours la diffusion facilitée c'est diffusion à travers des perméases. alors هنايا كاين les protéines اللي نسموهم les perméases. donc perméase ça veut dire elle va permettre le passage. donc شوفوا راني مثلتها لكم بهذا الشكل. donc par exemple برا راه التركيز عالي تل وتل ليليمون والداخل راه ناقص تحل عندها سوا ديزون بلاصه كيف نقولوا حنايا ان اندروا وين غادي تدخل ديك لا موليكول ومن بعد عليه تعاود تبلع من الفوق وتحل من تحت. كيما راك تخدم تبلع من الفوق تحل هاك تدخل لا موليكول تاعها بعد تبلع d'accord. donc ça se fait automatiquement sans dépense d'énergie. donc هادو les molécules نسموهم perméases هاد les protéines. d'accord. donc نعاودها لكم بالخف. alors le transport passif, le transport membrané comprend deux grands types. donc les هما le transport passif et le transport actif. alors شفنا دروك le transport passif c'est quoi? c'est toujours c'est sans consommation d'énergie et يندار dans le sens de gradient de concentration. donc كاين la diffusion simple les molécules يفوتوا عبر la bicouche phospholipidique وكاين la diffusion facilitée à l'intervention des protéines membranaires اللي هما par des pores à travers des pores ioniques sinon à travers des perméases. donc هذا هو le transport passif. donc نروحوا directement le transport actif. alors actif ça veut dire quoi? actif ça veut dire il va y avoir dépense d'énergie. d'accord. la dépense عندنا dépense d'énergie وعندنا le transport. علاش تكون كاين dépense d'énergie؟ parce que غادي ينقلوا
des molécules contre le gradient de concentration. Ça veut dire la cellule ما تقراش حتى يكون تركيز عالي في جهة عاد تخرج. ça veut dire ما تقراش حتى باغ اكزومبل برا راه التركيز عالي والداخل قليل، دونك ما تستناش حتى يصرى هذاك l'équilibre. donc elle aura peut-être besoin de cet élément. donc غادي تحوس ترفده مهما يكون. وإلا كانت عندها فائض في هذاك ليليمون غادي تحوس تخرجه بدون صافدير ما تقراش حتى باش ما يكونش كاين توكسيسيتي ولا دون لا سيلول ولا لو مانك. d'accord. donc pour ce cas là il va y avoir deux types. d'accord. donc غادي يكون deux grands le transport actif غادي يكون مقسوم على زوج à travers des pompes ou à l'aide des pompes ou à l'aide des cotransporteurs. d'accord. donc à travers des pompes حنايا هنا في الخلايا كامل généralement donc les pompes اللي متواجدين كاين pompe sodium potassium, pompe calcium, pompe à proton pour d'autres cas اللي هما H+. donc حنايا غادي نديرو نمثلو البوتاسيوم صوديوم اللي قريتوها ما في الليسي نورمالمون. donc عندنا 3 molécules تاع Na+ contre 2 molécules de K+. d'accord. donc عندكم هنا راني مرقمتهم لكم 1 2 3 4 5 6 7 8 باش تعرفوا. alors هاد لا بروتيين ولا لا بومب شافيها فيها على جهه 3 تاع الاماكن pour le sodium والجهه الثانيه زوج اماكن تاع البوتاسيوم. d'accord. donc par exemple la concentration sodium راهي داخل في لا cellule. donc هذا le milieu intracellulaire هذا على برا extracellulaire. donc par exemple le sodium راه concentré dans la cellule الداخل. donc شا غادي دير elle sera obligée ça veut dire de l'éliminer vers l'extérieur de la cellule parce que le sodium تحتاجش بزاف vraiment parce que la toxicité كي يكون قوي في لا سيلول غادي يكون توكسيك. دونك شا غادي دير غادي تركبهم في الاماكن تاعهم تعاود تبلع الدور وتعاود تنحل تخرج على برا كيما راكم تشوفوا راه موضح تري بيان. دونك لي 3 موليكول يركبوا في البلاصه تاعهم تعاود الدور وتحل ويخرجوا على برا. دونك سويزون l'autre côté ça veut dire concernant le potassium شا غادي يصرى هذه لا موليكول لا بروتين تاعنا تعاود تحل على برا راكم تشوفوا فيها كي تحل تليبيري elle va libérer les molécules de sodium. donc elle va ça veut dire faire pénétrer ou là installer les molécules de potassium à leur place. donc راكم تشوفوا هنايا 3 يخرجوا زوج يدخلوا. d'accord ولا دونك هنايا راكم تشوفوا غادي يدخلوا لي موليكول تاع البوتاسيوم يسقوا في المكان تاعهم تتبلع هذيك لا بروتين دور تعاود تحل vers le milieu intérieur de la cellule. donc toujours avec des dépenses d'énergie لكم بالجون باش تشوفوها تفهموا باللي il va y avoir dépenses d'énergie. donc خاطر رانا في الاكتيف. d'accord. donc غادي تحل وتدخل لي موليكول تاعها اللي محتاجتهم الداخل. دونك راكم تشوفوا فيهم سي فريمون سامبل ملخص اللي ما راهش حاكم روحه بيان ولا راه عندكم الملخص. دونك لو دوزيام كا سي à l'aide des cotransporteurs. d'accord. alors هنا je les ai schématisés en rectangle هكا باش تفهموا. دونك هنايا toujours la bicouche phospholipidique, le milieu extracellulaire, intracellulaire. donc هذا لو كو ترانسبورتور نسموه كو ترانسبورتور. علاش كو c'est-à-dire دي ينقل لي زوج تاع لي موليكول في ضربه واحده. شا غادي يصرى غادي la protéine transporte deux molécules différentes ou la deux différentes molécules. donc la première molécule غادي تمشى dans le sens de gradient de concentration. ça veut dire كيما le transport passif. alors هذاك كي غادي تمشى elle va fournir de l'énergie pour le passage de la deuxième molécule. ça veut dire الاولى غادي تمشى مع le sens de gradient de concentration وتصنع توجد تجهز الانرجي باش تفوت الزوجه contre le sens de gradient de concentration. c'est bon. donc il faut tout deux molécules dans la même protéine ou le même cotransporteur. donc وحده تفوت
le sens de gradient de concentration. Ça veut dire مع تدرج التركيز الفوق راه كونسونطري وتحت راه موان كونسونطري دوك تفوت. والزوجة تفوت عكس تدرج التركيز بال le sens بالطاقة. Donc عندنا زوج حالات، عندنا le sympore et antipore. D'accord? Sympore c'est quoi؟ راكم تشوفوا فيهم les deux molécules غادي يكون الاتجاه تاعهم في نفس الاتجاه. داكوغ ça veut dire يدخلوا ولا يخرجوا في نفس الاتجاه. داكوغ. والدوزيام انتي بار ça veut dire متعاكسين. ça veut dire وحده غادي تدخل والاخرى غادي تخرج في نفس الوقت. donc en même temps. D'accord? Donc récapitulatif. Le transport actif qui est le deuxième type, il va y avoir la dépense de l'énergie, ou il va y avoir contre le sens de gradient de concentration. D'accord? Ça veut dire يكون عكس تدرج التركيز على بيه يحتاج طاقة. Alors عندنا زوج حالات، عندنا à travers des pompes ولا à l'aide des pompes اللي كيسموهم pompe ionique كما راكم تشوفوا لو كا هنايا pompe sodium potassium ولا à travers des cotransporteurs. Ça veut dire ils vont transporter deux molécules en même temps, soit sympore par le truc sympore, ça veut dire les deux vont être transportés dans le même sens, sinon antipore, deux molécules qui vont être transportées dans deux sens différents. Donc on a بلي وحده par avec le gradient de concentration l'autre contre le gradient de concentration. Alors هنايا لخصتهم لكم بالطريقه وين تلموهم ضربه واحده ملخصه هذا. Ça veut dire donc j'ai schématisé le truc. Alors toujours هذا ce qui est en rose c'est la bicouche phospholipidique تبقى لبرا على برا هذوك لي جو. Voilà, donc c'est ça. D'accord? Donc je vous ai schématisé le transport passif, comme tu vous fais la flèche jaune, ou le transport actif, c'est la flèche orange. Donc, c'est le milieu extracellulaire, c'est le milieu intracellulaire. Alors, c'est le gradient de concentration. Ça veut dire le milieu extracellulaire est concentré ou moins concentré. Normalement, on schématise de la façon. D'accord? Donc, comme la diffusion simple se fait. Ça veut dire du gradient de concentration, du plus concentré vers le moins concentré. Alors, c'est comme la molécule دائرة صغيرة باش تفهموا باللي concerne les petites molécules ou là l'eau ou là les trucs les solvants etc. donc les محلولين. Donc par canal, sinon par canal, le deuxième cas c'était par canal. Donc يفوتوا عبر قناة les molécules les شويه كبار ما يقدروش يفوتوا juste شوفوا les molécules كيفاش رانا رمزين لهم الحجم تاعهم. Alors sinon pardon يفوتوا par un porteur. ça veut dire في la protéine تاعنا عندنا مكان وين تلصق فيهم ديك الموليكول تولي تنحل وتتبلع ويلصقوا فيها الموليكول تنحل automatiquement donc sans dépense selon le sens de gradient de concentration. Donc l'énergie غادي نكتبها لكم هكا باش تعقلوا عليها باسكو ليتيديون يعقل على حاجه اللي يكون شافها مرسومه شيماتيزي ولا دي فيديو. دونك نديرو هكا بلي لينيرجي ما كانش وهنايا نديرو بلي كاين انرجي. D'accord? Voilà. Donc pour le deuxième cas où il va y avoir de l'énergie, où il va y avoir contre le sens de gradient de concentration, donc chacun كاين des protéines transporteuses اللي تستعمل l'énergie. Donc غادي يكون le transport contre le gradient de concentration. Alors هذا هو الملخص ان شاء الله يا ربي نكون فدتكم مليح. دونك دخلوا في لاشين وابونيفو. دونك سمحوا لي راني نطول عليكم شويه باسكو راكم عارفين لو بروبليم دو كونيكسيون. غادي نجتهد الماكسيموم باش نحط لكم لو ماكسيموم دانفورماسيون شاك اورغانيت غادي نزيد نلحقه لكم ان شاء الله يا ربي. الفيديو جاي ان شاء الله غادي تكون على لو ترانسبور فيزيكولير. ça veut dire la suite نتاع لو ترانسبور ممبرانير سي ترانسبور فيزيكولير من بعد عليه كوم لو نوايو ان شاء الله ميتوكوندري اكسيتيرا اكسيتيرا. دونك غادي
نحاول نبوبليهم لكم ان شاء الله قبل لا سيمان بروشين، قبل لي زيكزامان. تبعوا وكونوا ان شاء الله يا ربي معايا. دونك وبارطاجيو لي زوتر ايتيديون باش تكون الصدقه ان شاء الله يا ربي عليكم وعليا. هيا بون كوراج، ربي يسهل ان شاء الله. سلام.